سلامتنا تقبلوا فنو إيري تي في هم كتال تركبوا زخبركم تعذبتنا كم يتمسيو ساعتنا أخيلون لو مثلوس 11 مشات استدالوا زيناتات وشتن وطعن حزنا لكم قريبنا لنا كساف صعب من مكتالكم بخبر زعدم بكيل تخلايه بغنة بتاعت فيلم أقراهم على فيستولا من نفرات تذكران ابن الزبال على جاش كسر الحرام زي سن كم زلت حبيرهم من محضر زبا ماكل تنبلنا تنتن من مقبلو تحيون زغربان أسان زواتات تكلات نشليمو مالي بقبيلة ومتكعتي بوحد 100 سبات قتيلهم السعودية بعتقات حتيون نستخايدة فتنة متكعت سوال بونفرتا برعينا مكسيكو عبر بعن حموشتن معالتات وحاز سدتنياتات ناب أمريكا تعقد ترى اليوم بدرجة عالم عمتاوي كسب 100 حديتات بفيستولا 5 تقع معلتاو دما لعلي 800 حديتات مسحر سبست اساسر طعنا وصقامات كمز موتا صبصاب ودب حبرات هاجرات ينصر لومياب كتما من دفراس تذكرت هاجراو معلت فيستولا دما از طعنا وصقام زياده قلعتا كوهبو بززاخر تحستو تذكيرا نصبصاب وكيل يرينا شويت قبر برهان شام تولده أهجراوي معلتي فيستولا كبقع بحبار نسرح بزبل تيما لومي عسرت حدا سنة بكتما من دفرات تذكيرام أبتي سب مزي منجست إيرتران حالفتي تكالات ود بحبرات هاجرات أب إيرتران زدت رخبلو مدب مينيستر تعنا أمينة نور حسين أبزس معتو قال تصابت ود بحبرات هاجرات كم زنتصرو بدرجة عالم عمتاوي كاب 5 شح كساب 100 شح عديتات بفيستولا 5 تقعة قبو حكمنا وفوسا زرخ باقن أستات عسرت حموش شح تراي مخانن بمتكاس أزت عنا وتقمزي بفلاي أبتنا معبال زركب هاجرات عتب قلحتا تنفيقوا مسنحو حابيرام نتأنكتات فيستولان نتيت عنا وشجر زك قالوا عند تقامات بزرزر زقلت مينيستر أمينة كنكلا خلون كنفوسون بإن خلوت أنكي اتساق أدك تهلوس لزي بالله متسبي حراسات أب كل انتكالات تعنا موداد أب هوسبيتالات أقولقلوت هتوس مطبحتي أب جزي وليد دلو كم زخون مقبار كمون دك أنستيو عدل تمرت خمز رخبان أب تمرتي كم زدفان متعر كابتي أب إرترا بعتب السر حال زلو خمز خونه قليسام أبزي وانا زقن فيستولا نمكل خال عبيق ولحتان حيال تعلن توهيبو يسرحلو ألو قال خابتي زتوستن زوسد زلو سقمتتات نمتكاس متسبي حراسات أب كل انتكالات عنا موداد أب هوسبيتالات هوسوس مطبحتي أب جزي وليد دلو مقبار مدب الرحاء كمولاد دك انستيو عدل تمرتي 5 رخبان وننت جزاء رأسنكم زخنان مقباري أو هاري تكالات حبرات هاجرات أب إيرترا ميس سوزان نغونجي بقدا أب عالم معلتاوي لعل شمون تميت أديتات مس حرسي بست أساسرت عنا وتقامات كم زموتا بمحبار أب جزي حرسي كاب زخست عنا وتقامات تزبرتع مقداتي في ستولاس لزخنة حبرات هاجرات أوش تعسرت عمتات نمتفو أب سحالف عمت نزقاتو قال نمتكبار هاجرات ببو جنن تبقسو خوسدا أزخاخيرام. Last year, United Nations member states made a call in the 2018 United Nations resolution on ending fistula, in which they committed to eradicating the condition within a decade. President Hamada وزارة تخاطة سامي كالدما تقدين منستر تعنا ترايز ملكات سلازي كونه Hamada مس مشاركته بمتحبر نايبهر لو تنممس أي سرح كم زلوا على الديام. Hamada جبراو زخانة سقومتات مس مشاركته كسرح كنسرح تنحنينا. بفلاي كأ نتزرع زلوا تريوتات نمنكايت رايزي كونه نمعقاتو انقطات زخونو رحكي ناي هوسبيتالات كالي زقات من دك انستيو ابرحو قطرات ناس لزلوا نا ابدقه اب دياسبورا زلوا دك انستيو بموداب لكع خمت خالي مسلت اني ماكلات مصنحي نفسو صرات مهنات محبر اجامو قبرالو زل عقم سب بموهاد مالتيو أبتخلون بعقمنا إتن بزي حمامزي وي بزي تنكي ناي بيستولا بزتفعلالي مبقسيو تقم زفتر لنزلو أفريت زيقاتات كونا منتن مس بمشاركتنا بمتحببار كوسدوز قبقن موياو سلطاناتات وسيدانون أفريت زيقاتات كونا اتخقبر زكال قطباوي عبيت دك انسيو خمتن خالقوت زركب ربحاتات ستون تربحت كونا منتي أفريتي زيجاتات كونا هاجر مهناتون إجامن كبركتام أنتي اتمحبرون كابت قلحتا جيرو سرحلو
ነጥቢ ማለት እዩ ኣብቲ ካብ ፊስቱላ ዝተፈወሱ ኣዴታት ቃለ ምስክርነት ዝሃባሉ ኣጋጣሚ ኣብ ምእላይ ግዳያት ፊስቱላ አበርክቶን ዝገበሩ ዶክተር ሃብተ ሃይለ መለኮት ዶክተር ዳዊት ሰረቀን ሲስተር ይርጋ አለም ይሳቅን ሽልማት ተዓዲሎም 2010 ወርሒ 6 ኦፐሬሽን ገርዛት ድሕሪ 2 ወርሒ حاويه مجازاي تمليسي سنقلت أكون كون الحمد لله رب العالمين عينا لأن قلت عينا قلت أجر قلت إذا لأني جن بسانك في سورة كاب سبح إذا كاب زوجنا محبر وزيه صراحة مقصين يراك بصراحة وزيه مالته حدك الحمد لله رب العالمين من ذي أبغوا أب سبح حبيسه أبكل أنا أمرأة جر تحبيسه مالته الحمد لله رب العالمين أنا ليها ኣብ መወዳእታ ኣብ ቀጽሪ ማእከል ክንክን ግዳያት ፊስቱላ ፈልስና ይምትካል መደብ ተሰላሲሉም ኣብ ንዞባ ላዕላይ ጋሻ ብመንጎ ሓራምዝ ነበርትን ብሰንኪ ዝፍጠር ዝነበረ ግጭት ቁጽሪ ሓራምዝ ክንኪ ጸኒሑ ነዚ ብምግንዛብ ሓራምዝ ዝንቀሳቐስሉ ክልል ሳላ ዝተኸለለን ንቕሓት ነበርቲ ስለ ዝበረኸን ቁጽሪ ሓራምዝ ይስስን ኣሎ ብዛዕባ እዚ ወኪል ኤሪና ቴድሮስ አፈወርቂ ንዘዳለዎ ጸብጻብ ሊድያ ተኽለማርያም ከተቕርበልና እያ ቁጽሪ ናይቶም ኣብ ክልል ሓራምዝ በሓፈሻ ኣብ ንዞባ ላዕላይ ጋሽ ድማ ብፍላይ ዝንቀሳቐሱ ሓራምዝ እናወሰኸ ይኸይድ ከም ዘሎ ነበርትን ሰሞያ ሕርሻን ሓቢሮም ንሳቶም ንኤሪና ብዝሃብዎ ሓበሬታ ኣቐዲሙ ኣብ መንጎ ሓራምዝ ነበርትን ብሰንኪ ዝፍጠር ዝነበረ ግጭት ሓራምዝ ኣብ ውሱን ከባቢታት ጥራይ ይንቀሳቐሱ ከም ዝነበሩ ብምጥቃስ ምስ ምኽላል ክልል ሓራምዝን ምዕባይ ንቕሓት ሕብረተሰብን ግና እቲ ዝረአ ዝነበረ ግጭት ስለ ዝነከየ ቁጽሪ ሓራምዝ ይስስን ከም ዘሎ ገሊጾም ንምንቅስቓስ ዘሸግረን የለን እቲ ህዝቢ እውን ናፃ ስለ ዝኾነ ካብ ሕርሻ ንሰን ዝንቀሳቐሳሉ ፀገም ዝበሃል የብለኒ ፀገመን ናይ ማይ ብርክት ዝበለ ቁጽሪ ዝሓዘ ጉጅለታት ሓራምዝ ምርኣይ ንብሩና ኾነ ይመጽእ ከም ዘሎ ዝጠቐሱ ነበርቲ ኣውጋሮ ሓራምዝ ጥራይ ዝንቀሳቐሳሉ ክልል ብምምስራቱ ቀሲነን ክነብራ ዕድል ከም ተፈጥረለን ብምሕባር ምንጭታት ዝስተማይ ክወሓሰለን ኣዘኻኺሮም أبال حلوة أقربن انسساتات زجدامن نوزوبا لعلي جاش أتو أمينة حدر ماريانن حلاف بيت صحفة مينستر حرشابت نوزوبا أتو مأكلة كلتان بوجنم تاب قطر حرام الزر أزلو مسسان سالات بغط على زكاة قوسقوساتن أسمهروتاتن نقحت حبرة سب مبرخو كمون كل حرامز بمخلالو كم زخونة بمقلات شجرت ستماي متحس كل حرامز بحرصوتن قاصتن مدوكان دنبتاتن برست أقربن نهلاو حرامز بقالو تاكاب زتقلو تريوتات بمخانم قول حتى لهم التحساسيبهم بزحان انت خوينا لعل زخانه نجر ابغزي له طعمي له وتا خنبرات خوينا لعلي 4 بتي ولدالو ساعات الله من محضر زوبا ماكل معالت ناصنت نمدما كارنيفال بمدلاون كان نتفتات بمكيادن بلوس رحان زغربا نوسان زواتاتن تكلاتن شليمو وكيل إرينا نظريت بين نزدالو توزينا وتصبصب دنايت قبر هيوت من محدار زوها مأكل مدبات بعلنا تنت كل تشحن 10 جعتن من معراق نزيد سعران أب كارنيفال بلوت عيون زغربان 10 سلسلة نقصان زواتات 3 أفريت تكالاتن جنفر مينيستر تمرت زوها مأكلن نايمس غانا ورقتن شلماتن عديلوم أبتي بعسرت سنة زتخايد السنة سرعت حلافي بهالن سبورتن زوها مأكل آتو اندرياس اسمرو ما بزسمعو قال نأقداسنت نايتي أمدلو كارنيفال زكايد وددر أمد مقصن بلناتنت دحر مدقاس نبلجاتاتن قدلتاتن نايتي زغربت حصوتات بسفحو أقربهم كارنيفال مع الناسنت هذا أطول كامل تباط مدلوات من هالوا على الرأي عمل مسلحون هذا الأولي يقولوا سنتفاوز عين ولا حملة انتاج تصغروني هم هواق مريو وحد يقدروا سجعيت سلزح ساتت اليوم نايلو معمد كارنيفال مريت كيمسي بمقرابو بلجا كم زنبورو زتقى ساعتو اندرياس أب أبيت تمرتي مباتا ماكلاين كالاين درجة زتدالو مدبات كم تزدلس لزي نبرن عمتات أمتك قبرلو أزخاخيروم تساتفتي بوغنوم أبز غربت أبصابات مركوس بمقبار أبز كايد وزته زرعيو حترتات نخوقادو نمدلاو أخول جزيك وهابن أخول باجت كسل عن تلابيوم تقوم أوداس كارنيفال محل مع الفيلميس للغنى أبز من قبل الوقت داس كسر حتصلح هل ما نخسر حتصلح ترتب من أبنها أتكارني مالياك بعراق حيقول لنا حسب زغلنا هناك تأذين سلازي كارنيفال قد مخلطة مع الكبوحل خكبر بقى تبعها هنا يوانا حيث أسكان سلازي أنا قد أسلازي هنا نسرعنا أبقى قاعدونا كم سحالة الدرسات ويكا زي كونس نابتما كسنا كنتنا يكدن تيما تزخونمو كوادا دارتي ونكون كونو نكتزنا سلازي كاب درسات وصل زبالة كتيما تزخون دي محاشا
كل زي حتى زي نوعد تعليمات تسرع حزين تبزي الساعات فاتوا بسنة كم سكوت كم كلاس بسنة نوعي تباس من وقت الدنيا ولا بجت تسمعها قبل نجعل نزل كم بزاوسو بزي زوس كيف أيضا كم ኣብታ ኣጋጣሚ ብኣሰላለፍ ህዝቢ ቀዳሜት ዕውቲ ንዞባ ኣኽርያ ኣብ ቅርፂ እንቅብኣን ቀዳሜት ንዞባ ጎዳይፍ ብሓፈሻ ብሉእ ስራሕ ድማ ቀዳሜት ንዞባ 4 ኣስመራ ብምዃን ካብ ኣማሓዳሪ ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮሞዳን ዑስማን ኣውልያይ ሓላፊ ህግደፍ ዞባ ማእከል ኣቶ ዩሱፍ ሳይቕን ካልኦት ሓለፍትን ሽልማት ተቐቢለን ኣብ ኣቦን ዞባ ደቡብ ደንከል ከም ውፅኢት ዝካየድ ጎስጓሳት ኣብ ትካላት ጥዕና ናይ ዝሓርሳ ኣዴታት ቁፅሪ ዕቤት ከም ዘመዝገበ ሞያውያን ሓቢሮም ኣባል መደበር ጥዕና ኣቦ መንእሰይ ሄሮ ሑመድ ኔሪና ብዝሃቡ ሓበሬታ ኣፍልጦ ህዝቢ ኣብ ጥዕና ንምስፋሕን ተጠቃምነቱ ንምዕዛዝን ኣብታ መደበርን ካብ ወፃኢና ተንቀሳቐሱን ዘካይድዎ ጎስጓሳት ኣብ ነበርቲ ናይ ባህር ለውጢ የምፅእ ከም ዘሎ ሰሙናዊ ዝካየድ ወፈራታት ማእቶት ድማ ኣብ ምግታእ ሕማማት ዓብይ ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ኣብርዩ ነፍሰ ጾራት ጥዕናን ተዋሒሱ ጥዑይ ዕሸል ንኽገላገላ ቅድምን ድሕረን ሕርሲ ሕክምናዊ ክትትል ከዘውትራ ንዝውሃበን ሞያዊ ምኽሪ ብግብሪ ከተግብርኦ ከም ዝረኣያ ብምጥቃስ ኣብዛ ዓመት ኣብታ ትካል ናይ ዝሓርሳ ቁፅሪ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጽር እንከሎ ናይ 180 ሚታዊት ዕቤት ከም ዝረኣያ ገሊጹ መንእሰይ ሄሮ ኣብ መወዳእታ ህዝቢ ኣማዕቢልዎ ዘሎ ልዑል ተጠቃምነት ኣብታ መደበር ክቕጽሎ ብምልባው ንህፃናት ዝውሃብ ክታበት ኣገዳስነቱ ርዱእ ስለ ዝኾነ ደቆም ብስሩዕ ከኽትቡ ኣዘኻኺሩ ተጠቀምቲ ኣብ ዝሃቦ ርእይቶ ቅድሚ ምህናፅታ መደበር ኣገልግሎት ጥዕና ብሓፈሻ ኣገልግሎት ሕርሲ ድማ ብፍላይ ንምርካብ ናብ ዓሰብ ክኸዱ ይግደዱ ስለ ዝነበሩ ንዘይተደልየ ሃልክን ወፃኢታትን ይቃልዑ ምንባሮም ብምግላጽ ኣብዚ ግዜ እዚ ግን ብቐረባ መሰረታዊ ጥዕናዊ ኣገልግሎት ክረኽቡ ከም ዝበቕዑ ኣረጋጊፆም መደበር ጥዕና ኣቦ ኣገልግሎት ክንክን ቅድምን ድሕርን ሕርሲ ክታበት ከምኡውን ወለንታዊ ምኽርን ማዕዳን እትህብ ኮይና ኣብ ምሕዳራት ከባቢ ሓርሲለን ኣቦ ኪሎማን ንዝርከባ ዓድታት ኣቦ ሓርሲለ ኪሎማ ዓስቦል ዒሰይታ መርገብላ ባድላዔላ ዕይሉ ጋውራን እንዳዓለን ተገልግል ኣብ ንዞባ ናቕፋ ምሕዳር ከባቢ በያን ካብ 26 ግንቦት ጀመረን ብቐጻሊ ዝወቅዕ ዘሎን ዝናብ ዘስዓቦ ሓያል ውሕጅ ኣብ ገማግም ሩባ በያን ክለምዕ ኣብ ልዕሊ ዝጸንሐ ጀራዲን ከቢድ ዕንወታ ከም ዘውረደ ወኪል ኤሪና ሓቢሩ ብመሰረት ሓበሬታ ምሕዳር ትንዞባ በቲ ሓደጋ ኣብ ጽቡቕ ደረጃ በፂሑ ዝነበረ ሕምልትን ፍረታትን ከምኡውን መለይ ውሕጅ ብኸቢድ ከም ተሃስየ ተፈሊጡ ብፍላይ ብሩባ በያን ዝወርድ ብርቱዕ ውሕጅ 50 ጤለ በጊዕ 4 እግማልን 3 ሞተር ማይን ክወስድ እንከሎ ኣብ 30 ሄክተር ጀራዲን ጉድኣት ከም ዘውረደ እቲ ዝበፅሓና ሓበሬታ ብተወሳኺ ገሊጹ ብዘይካዚ 10 ኪሎ ሜትር ካብ መስመር ናቕፋ ኣብ ዓበት ብውሕጅ ክባላሾ እንከሎ ኣብ ገለ ቦታታት እውን ቢንቶታት ከም ተደፍነ ተሓቢሩ ሓረስቶት ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ልዕሊ ጀራዲን ወሪዱ ዘሎ ጉድኣት ልዕሊ ዓቕሞም ስለ ዝኾነ ንምፅጋኑ ናይ ማሽነሪ ሓገዝ ክግበረሎም ሓቲቶም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ነበርቲ ከተማ ናቕፋ ከባቢያዊ ፅሬት ብምውሓስ ምስ ምምፃእ ክራማት ክኽሰት ዝኽእል ሕማም ዓሶ ንምክልኻል ወፈራታት የካይዱ ኣለዉ እቲ ብምውሃድ ተምሃሮ ሰራሕተኛታት ትካላት መንግስቲ ሰራዊትን ካልኦት ነበርትን ዝሰላሰል ዘሎ መደብ ምድፋን ጎዳጉዲ ምቅፃል ጓሓፍን ምእላይ ቆጣቆትን ዘጠቓለለ እዩ ዕላማት በኣላይነት ሚኒስትሪ ጥዕና ዝካየድ ዘሎ ወፈራ ብርስሓት ካብ ዝመፁ ሕማማት ብሓፈሻ ዓሶ ድማ ብፍላይ ንምክልኻል ከም ዝኾነን ብቐጻልነት ንምትግባሩ መደብ ከም ዘለዎምን ነበርቲ ገሊፆም ኩባንያ መጓዓዝያ ሓራት ዝጸንሐ ናይ መጓዓዝያ ጸገም ንምቅላል በብእዋኑ ብዝኸፍቶ መስመራት ብ9 ሰነ ካብ ኣስመራ ዓዲ ሸረፈቶ ንዞባ ድባሩባ ሓድሽ መስመር ከም ዝኸፈተ ወኪል ኤሪና ሓቢሩ ሓላፊ ምውፋር ኩባንያ መጓዓዝያ ሓራት ኣቶ ንጉሰ ገብረ እግዚኣብሔር ኣብቲ ምኽፋት እቲ መስመር ዘበሰረ ናይ ፈለማ ጉዕዞ ተረኺቡ ኣብ ዘስምዑ ቃል እቲ ዕላማ ህዝቢ ብርትዓዊ ክፍሊት ኣገልግሎት ከም ዝረክብ ምግባር ከም ዝኾነ ብምሕባር ነበርቲ ዓዲ ሸረፈቶን ኣብ ከባቢኣ ዝርከባ ዓድታትን ኣብ ምፅጋን ናይቲ መስመር ንዘርኣይዎ ተበግሶ መጒሱ ነበርቲ ብወገኖም ኩባንያ ሓራት ሽግሮም ንምፍታሕ ንዝወሰዶ ቅልጡፍ ትጉምቲ ድሕሪ ምምጓስ ቀጻልነት ናይቲ ኣገልግሎት ንምውሓስ ኣብ ምክትታል እቲ ጽርግያ ብዝለዓለ ከም ዝነጥፉ ገሊፆም 36 ኪሎ ሜትር ዝንውሓቱ መስመር ኣስመራ ዓዲ ሸረፈቶ ንሸሞንተ ዓድታት ማለት ዓዲ ሸረፈቶ ዓዲ ጽኑዓይ ዓዲ ሓዮ ሽከቲ ኣዛይሐ ዓዲ ተመናሶ ወርባዓትን ዓዲ ሳህላይን ተጠቀምቲ ዝገብር እዩ
ኤርትራውያን ነበርቲ ካናዳ ልዕሊ $11,000 ካናዳን ልዕሊ $4,000 ኣሜሪካን ንመሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታት ወፍዮም ብመሰረት ሓበሬታ ሚኒስትሪ ዕዮንስ ማሕበራዊ ድሕነትን መድሃኒ ዓለም ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ኤርትራ ኣብ ከተማ ቶሮንቶ $8,096 ካናዳ ኤርትራውያን ተቐማጦ ከተማ ርጃይናን ከባቢያን $4,320 ኣሜሪካ ኤርትራውያን ተቐማጦ ከተማ ኤድመንተን ድማ $3,118 ካናዳ ኣበርኪቶም كبرات تعذبتنا زقصل زيناتات هاجرات وصايو سناصنحهم ب10 سنة ما كلاش نخمالي باستخير قبيلة ومتقعتي بحرمية السبات كم تقتلوا منقسة هاجرا فليتو بتمتقعتي حان تقشت ملو بملو كم تقاصلت زحابرت منقستي فتسمتنا يتقبل نمدلاي سريحتي كايد كم زلو عرديوم نتمتقعتي زخونا نود حبرات هاجرات منقس مالي تصدتان محاسك سرح تصوعي اللهم بمسارات سبسابات تودب كاب مجمريا نايز عامت زي ابتام عرب افريقاوي تهاجر باستخير قبيلة وقجتاتن متقعتاتن هيوت لعلي 300 سبات طفي اللهم زي خمزيلن كله منتهم زي تفلت عطوات ابزي سالس زي اب السمينا وشنخ نيجيريا بزكايرو متقعتي بوحد 4 سلسن سبات كم تقتلوا تقاليحهم بتمتقعتي 10 تات كم زقسلو اب لعل حيالو قشتات دما زمتا كم تفصمه تفليطلهم اب تكبابي زنقاساقس عطو جل بوكو حرام قداماي طرطرناي تمتقعت خوينلهم كاب زوبا معرب افريقيا كي وصانا ب9 سنه اب السمينا وشنخ بوركينا فاسو بستفصمه شبراو متقعتات 19 سلامايان سبات تقتيلهم ازي اب سلسته هاجرات زوبا معرب افريقيا استخاير شبراو فصامتات صطات كبابي ممليسو ينقلقل كم زلو زملكت مخانو ناي قربات عزبتي يغلصوم حالتات مكلغال السعودية بعطوات حالتات حوتيون نايمن استخايرة فتنة متقعتي سبالبو نفرتي كم زبرعنو نافنيات سراويت بمتقاس مع كنازينا ب10 حلال سنة أقالحين تافنيا مقلتيو تمتقعتين كتما خميس مشت علامات قبر منبارو كاب متقاس حليفو ذهبو توساق حبريتا يلبون እቶም ልሻሕት ዩን ናይ የመን ኣብ ልዕሊ ከተማታት ስዑድያ መጥቃዕትታት ክፍጽም እዚ ናይ ፈልማ ከም ዘይኮነ እንተኾነ ግን ብሓይልታት ምክልኻል ስዑድያ ክብርዕን ምጽንሑ ጸብጻባት የነጽሩ ኢራን ነቲ ዕጡቕ ሓይሊ ናይ ኣጽዋር ደገፍ ብምግባር ኣንጻራ ዝቐንዐ መጥቃዕትታት ተካይድ ከም ዘላ ትኸስስ ስዑድያ ኣብ ልዕሊያ ኣህጉራዊ ስጉምቲ ክውሰድ ክትጽውዕ ጸኒሓ እያ እቲ መጥቃዕትታት ኢራን ኣብ ዞባ ማእከላዊ ምብራቕ ንእትኽተሎ ዘላ ዕናዊ ፖሊሲታት ዘጉልሕ ምኾንያ ስዑድያ ብተደጋጋሚ ክትከስስ ጸኒሓ እንተኾነ ግን ኢራን ነዚ ብስዑድያ ዝቐርበላ ክሲ ብተደጋጋሚ ክትነጽጎ ጸኒሓ እያ ሜክሲኮ ብምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኣታዊ ፍርያትያ ክውሰን ካብ ዝኽእል ተወሳኺ ቀረጽ ንምድሓን ንቑፅሪ ናይቶም ብመሬታ ሰንጢቖም ናብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝውሕዙ ዘይሕጋውያን ስደተኛታት ኣብ ውሽጢ 45 መዓልታት ናብ ዝተሓተ ደረጃ ንምውራድ ክትሰርሕ ከም ተሰማምዐት ኣፍሊጣ ሚኒስትር ጉዳያት ወጻኢት ሃገር ማርሴሎ ኢብራርድ ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ነቲ ምስ ኣሜሪካ ዝበፅሓቶ ስምምዕ ንምትግባር ኣብዚ ሰሙን እዚ 6,000 ወተሃደራት ናብ ደቡባዊ ሸነኽ ዶባታ ክትልእኽ መደብ ከም ዘለዋ ሓቢሮም ምውፋር ናይቶም ኣብ ደቡብ ጓቲማላ ከም ዘዕስክሩ ዝተገልጹ ወተሃደራት እቲ ዝደለ ውፅኢት እንተዘይተረኺብዎ ሜክሲኮ ነቲ ጉዳይ ካልኦት ሃገራት ዘሳትፍ ዞባዊ ፍታሕ ከም እትናድየሉ ሚኒስትር ኢብራርዶ ኣረድዩ ሜክሲኮን ኣሜሪካን ኣብ ዝሓለፈ ሰሙን ብደረጃ ላዕለዎ ሰበስልጣን ኣብ ዘካየደኦ ዘተ ሜክሲኮ ካብ ደቡብን ማእከላይን ኣሜሪካ ተበጊሶም ናብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝውሕዙ ዘይሕጋውያን ስደተኛታት ንምግታእ ዕቱብ ስጉምቲ ክትወስድ ኣሜሪካ ድማ ኣብ ልዕሊ ፍርያታ ወጢናቶ ዝነበረት ወሰኽ ቀረጽ እታብ ከተቋርጽ ከም ተሰማምዓ ጸብጻባት ይገልጹ ብመሰረት ዝተበጽሐ ስምምዕ ሜክሲኮ ንዋሕዚ ስደተኛታት ክትዓክቶም ዘይትኽእል ብምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ ፍርያት ሃገር ብ500 ጀሚሩ ክሳብ 25% ክብ ዝብል ተወሳኺ ቀረጽ እታብ ከም ዝውስን ኣጠንቂቖሎም ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ጎን ጎንቲ ኣብ መወዳእታ ወርሒ ሰነ ኣብ ጃፓን ዝቃንዐው ዓላ መራሕቲ ኣባል ሃገራት ጉጅለ 20 ምስ ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ተራኺቡ ክዝቲ ምዃኑ ብ10 ሰነ ብወግዕ ኣፍሊጡ ፕሬዚደንት ትራምፕ ኣብቲ ኣብ ከተማ ኦሳካ ዝካየድ ርክብ ንግዳዊ ዘይምቅዳው ንምህዳእ ኣብ ሓደ ስምምዕ ክበጽሑ ዘለዎ ተስፋ እውን ገሊጹሎም
ይኹን እምበር ቻይና ብዛዕባ እቲ ክካየድ ዝበሃል ዘሎ ርክብ ዛጊት ዝኾነ መግለፂ ሃበትን ዘላ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብቲ ርክብ ኣብ ስምምዕ ክበፅሓ ምዘይክእል ኣብ ልዕሊ 300 ቢልዮን ዶላር ዝዋግኡ ኣቑሑ ቻይና ሓድሽ ቀረፅ እታው ከም ዝውስን ኣጠንቂቑሎም ቻይና ብወገና ተመጣጣኒ ዝበለቶ መልሰ ገብሪ ከም እትህብ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ሓቢራ እያ በዚ ድማ ንግዳዊ ዘይምቅዳው ክልቲአን ሃገራት ዝኸፈ ኣንፈት ክሕዝ ከም ዝኽእል ክኢላታት ቁጠባ ስግኣቶም ክገልጹ ጸኒሖም ኣለዉ ኣሜሪካ ኣቐዲማ ኣብ ልዕሊ 200 ቢልዮን ዶላር ዝዋግኡ ንብረት ቻይና ዝወሰነቶ ናይ 10 ሚእታዊት ቀረፅ እታው ናብ 25 ሚእታዊት ከም ዘደይበቶ ቻይና እውን ተመሳሳሊ ስጉምቲ ከም ዝወሰደት ኣይርስዓን ጀርመን ኒክሎሳዊ ስምምዕ ኢራን ንምድሓን ከተካይዶ ዝጸንሐት ጻዕሪ ከም እትሕይሎ ፍሊጣ ብዛዕባ እቲ ጉዳይ ንምዝታይ ትማሊ 10 ሰነ ከተማ ጣህራን ዝኣተወ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ጀርመን ሂኮ ሞስ ምስ ፕሬዚደንት ሓሰን ሩሓንን ኢራናዊ መዘንኡ መሐመድ ጃቫድ ዛሪፍን ተራኺቡ ከም ተዘራረበ ማዕከና ዜና ቃልሐን ሚኒስትር ማስ ኣብ ርክቡ ሃገሩ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ተፈጢሩን ዘሎ ምትፍናን ከም ዘተሓሳሰባ ብምጥቃስ ንምህዱ ከም ዝሰርሕ ፍሊጣ እቲ ወጥሪ ንኽልቲአን ጥራይ ዘይኮነን ካልኦት ሃገራት እውን ብኣሉታ ዝጸሉ ምዃኑ ብምሕባር ድማ ኣሜሪካን ኢራንን ንመፍትሑ ዓቃል ተበግሶታት ክወስዳ ጸዊዖም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢራን መሐመድ ጃቫድ ዛሪፍ ብወገኑ ምስ ጀርመናዊ መዘንኡ ውፅኢታዊ ርክብ ከም ዘካየደ ብምሕባር ጀርመን ነቲ ኣብ 2015 ዝተበጽሐ ኣህጉራዊ ስምምዕ ንምድሓን ንእተካይዶ ዘላ ጻዕሪ ሞጊሱ ኣብቲ ስምምዕ ዝፈረመት ጀርመን እቲ ስምምዕ ክመሓየሽ ጻዕርታት ከካይድ ከም ጸንሐ ሃገራት ሓንቲ እያ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኢራን ምምዕባል ዩራኒየም ብዝለዓለ መልክዑ ክትቀጽሎ ከም ዘላ ትካል ተቆጻጻሪ ኒኮላሳዊ ጸዓት ሕብራት ሃገራት ብ10 ሰነ ኣፍሊጡ እዚ ንጥፈታት እዚ ኣህጉራዊ ጸጥታዊ ስጋኣት ዝፈጥር ምዃኑ ዝጠቐሰ ሓላፊት ትካል ዮኪያ ኣማኖ ብዘይቀ ቅድመ እውነት ከተቋርጾ ጸዊዑ ኣሎም ትካል ተቆጻጻሪ ኒኮላሳዊ ጸዓት ሕብራት ሃገራት ነዚ ዝገልጽ ዘሎ ኢራን በቲ ኣብ 2015 ዝበጽሓቶ ስምምዕ ተማዚዛ ትጓዓዝ ከም ዘላ ክሕብር ድሕሪ ምጽንሑ እዩ በዚ ድማ እቲ መግለጺ ነቲ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ተፈጢሩ ዘሎ ዘይምቅዳው መሊሱ ዘጋድድ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ኢራን ኒኮላሳዊ መደባታ ከተቋርጽ ኣምሳዩ ድማ ኣብ ልዕሊኣ ዝጸንዐ እገዳ ክለዓል ኣብ 2015 ኣብ ስምምዕ ከም ዝበጽሐት ይዝከር ይኹን እምበር ኣብቲ ስምምዕ ዝተኸተመ ኣሜሪካ ዝሓለፈ ዓመት ካብቲ ስምምዕ ብምስሓብ ኣብ ኢራን ተደጋጋሚ እገዳታት ተጽንዕ ከም ዘላ ጸብጻባት ይሕብሩ ኢራን ኣብ ልዕሊኣ ዝግበር ዘሎ ተጻብኦታት እንተዘይቋሪጹ ደዋቢላቶ ከም ጸንሐት እትገልጾ ብምዕባል ዩራኒየም ከም ትቕጽሎ ከተጠንቀቕ ጸኒሓ እያ ኣብ ማእከላይን ደቡባውን ቻይና ተኸሲቱ ብዘሎ ዘይንቡር ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየር ሰብኣዊ ንዋታዊ ኣከባብያውን ዕንወት ከውርድ እንከሎ በሽሓት ዝቑጸሩ ካብ ቤተ ንብረቶም ከም እተመዛበሉ ማዕከና ዜና ኣቃሊሐን በቲ ባህርያዊ ሓደጋ ብውሕዱ 5 ሰባት ከም ዝሞቱ ዝገለጹ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ብዓሰርታት ዝቑጸሩ ካልኦት ዳሃዮም ጠፊኡ ከም ዘሎ ሓቢሮም በቲ ሕማቕ ኩነታት ኣየር ኣብ ዞባ ጂያንግሲ ጥራይ ኣስታት 11,000 ሄክታር ንዓጺድ ተቐሪቡ ዝነበረ ሕርሻታት ሙሉእ ብምሉእ ብምድምሳሱ ልዕሊ 380 ሚልዮን ዶላር ዝግመት ቁጠባዊ ክሳራ ከም ዝወረደ ዝገለጹ ወግዓውያን ጸብጻባት ሃገር ልዕሊ 1.4 ሚልዮን ዜጋታት ብኣሉታ ተጸልዮም ከም ዘለዋ ረድዮም ብዘይካዚ ልዕሊ 20,000 ኣባይቲ ብዘይ ሓይሊ ኤሌክትሪክ ክተርፍ እንከሎ ኣብ ልዕሊ ድንድላትን ጽርግያታትን ከቢድ ዕንወት ብምውራዱ ሰፊሕ ክፋላት ማእከላይን ደቡባውን ቻይና ብማይ ተኸርዲኑ ከም ዘለውን ተገሊጹ ብ10 ሰነ ጥራይ ኣብ ዞባ ጂያንግሲ ልዕሊ 688 ሚሊሜትር ዝናብ ከም ዝወቕዐ ዝሓበሩ ጸብጻባት እዚ ድማ ኣብ ታሪኽ እቲ ሃገር ኣብ ወርሒ ሰነ ካብ ዝተመዝገበ መጠን ዝናብ ክብረ ወሰን ዝሓዘ ኮይኑ ከም ዘሎ ገሊጾም እቲ ዘይንቡር ኩነታት ኣየር ንዝመጽእ መዓልታት ክቕጽል ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ ዝእምት ትንቢት ኩነታት ኣየር ስለ ዘሎ ዜጋታት ጥንቃቐ ክገብሩ ሰብ መዚ ምክትታል ሜቴሮሎጂ ቻይና ጸዊዖም ኣለዉ ኣብቲ ከባቢ ዝርከብ መኸዘኒ ማያት ኣፍላጋትን ወሓይዝን መሊኡ ክፈስስ ስለ ዝኽእል ድማ መጠን ዝወርድ ዕንወት ክዛይድ ከም ዝኽእል ተኣሚቱሎም ክብራት ተኸታተልትና ናይ ሰዓት ዜናታት ውሽጥን ወፃን ኣብዚ ዛዚመ ኣለኹ ምስ ተረፈ መደባት ቴሌቭዥን ኤርትራ ይሓድገኩም ሰላም ምሸት
سلام زي خبركم تعزبتي نلوم سلسلة دالو على توزيع سبورت انهم حدا كاب زبلصو ناي ولتور درجه معقن زلوم ودرات بشكله عالمنا زغونه كرايتيريوم دوفينت مال سوني بناي كلاي مدرخ ودر قصيلوم ابزنايت مال مدرخ تقرادمتي 180 كيلومتر كشفونن كلو كلكلتن عقبتن زملو رحقتها تقاليلوم كعباي جوجل زملو بيلجماوي دايلاند تونوز ناي كلب بحرين ميريلان فرنساوي غلامي مارتين ناي كلب وانتاي غوبرتا ختيلو ب 4 ساعات 12 دقيقه 41 كاليتن ناي مدرخ عود كمزغبن كلو سالسايد مع 10 3 خالي زدحرم جاكو فولسان ناي كلب استانا خوينوم ابزو الدرزي مس كلو كوفيدس بمخان زساتف زلو ناتناي البرهانه 16 دقيقه 18 كاليتن دحيرو اب فصامه كبصحن مبل 100 ترتحيزوم بمسرته خير زلو ودرات مرح خوين زلو اتي تمال استعوته دايلاند تونوز نغوليامي مارتين بثلاثه كاليت بليص ويركب بنطبي مرح زلو اليكسي لوتسينكو ناي كلب استانايم كاب منسيات تحت 15 عامه مرح بمخان ونا نصعدا ناي منسيات ناي غزي ماليا كوينو زركب بلجماوي اون فان ارت ناي كلب جامبوفيس مايوم قبل العقبات كوينو زلو كاسبر بيدرسن ناي كلب سان ويبي بدرجه غانتا ما استانا ن اي اف اديوكيشن اف دي جين ب 31 كاليت بليص اب مريحنه تركبالا كرايتيريوم دوفينه لومي بناي 177 كيلومتر ولدر قصليم اذا مدرخ زيا دارغا زبزح كاب رحقتا غولاغوليوم ليغ زوبا دبوب از حلف سنبت اب كتما مندفرا بعبي قطم مندفرا دقم حره قصيلوم زن كتماتات اب مونغن زغبرو صوتا كل غزي نافكار سبورت مسكانيم از قطم اب مندفراس تخايده بمنبار دما نتا كتما كربحا عبد متواهيبوم صوتا بتجمرلو مندفرا بعبو مراد لغفتا تسنيا نابلدات كصقع ترايام اي صنحتن كاب تخلاخليا ابراهيم محمد مريحنت زت حزتا شتو بمزغاب حد بالو مريحام تصاوت دقم حرب استمزغبتم شتو خيته دهلو معرت تغبرم شتو مركاب بتدغاغامي نابلدات مغاطمتم اب زصقعلو زنبرو وانا مبل 37 دق فصم كل عرخيبهم بينيام غبر اغزابير نابشتو بملوات نتوت حدا بحد جيروم بزغان عرفتي حدا بحد تفلالين حر عرفتي ابز قصله صوتا من دفرع عبلا لتكوينا قريبا اما بال50 شعتن كومون 95 دقائق بزمزغبتن كل تشتت دما سلسته بحد تعويتا از خمزي لنكلو بفدريشن كوعسو غرن وزوا من دفرات وديبو امنغشو مونتغانتات قداماين كلاين ديفيجن كاين زغني شامبيون ناتنت تمال سنبت بركت زولو افكار تقعسو غري ابستر قبلو تزازيمم ابتي كاين زغني قطمات حدش عدي مس عدو غرين وانچا غطيمن تا بركت زولو ناش تصوت حقيفه نفس درجه زبصحت حدش عد ما بلعلي عدو غري عود بمزغاب تعواتيت وانچا ناتنت بمخان عباي وانچا وسيدام نيويت ريال مدريد نتخلخلي فرنساويت ليون فرناند مندي كم زفرمتو اسلطاني هاغراويت غانتا فرنسا ديدير ديشامب حبيروم مدريد نزمن سيتخلخلي كم ناينو وحوان متكاتا برازيلاوي مارسيلو كم توسدو يزغل زلوم انت كون ناي مسغغارو غداي بيناي درجه كم زبصح كيتفلطاي صنيحوم تمالي غنا سلطان هاغراويت غانتا فرنسا ديدير ديشامب زلو حبريتا اتتخلخلي نا مدريد تسغاغيرو كم زلو ارديوم مدريدن ليونن بخندي غنزب نتتصاوتاي كم زسغاغر او بوغعي تفلط نغر كو انت زيله اتمطن غنزب غن 50 مليون يورو ولا 45 مليون باوند مخالو تقاليعهم ديشام بزعوات تخلخلي اب استحدثلو مندي قدم 2 عامات اب ليغ 2 ناي فرنساي زصاوت نيرم زمت عامد دما اب لا ليغا بماليا ريال مدريد كراي خبلي وقعو ملسيبوم ازي بخلت اغرو كم تصاوت زغلص تخلخلي اب 2017 6 مليون يورو تخفيللو كاب كلب لي هافر نابليون تسغاغيروم ود 24 عامات مندي اب ماكل مسمر مكفال ناي متصوات عالمي خم زلوون تنتنتي يحبروم اتعزبتي على توزيع سبورت ابستفصيملهم